بادشاہ تے وزیر اپݨے محل دے وچ کٹھے ٻیٹھے ہن۔ اتوں ٹپین کونجاں۔ بادشاہ پچھدا پئے وزیر ݙو، وزیر، اے کونجاں کیا ویندیاں آہدین؟ وزیر آکھے، بادشاہ سلامت، جیویں تساں سݨدے ٻیٹھو، اونویں میں سݨدا ٻیٹھاں۔ میکوں پتہ کائنی جو اے کونجاں کیا ویندیاں آہدین۔ بادشاہ آکھے وزیر کوں، وزیر، تیکوں میں ہک ہفتے the time ݙیندا پیاں، اگر تیں نہ ݙسیا اے کونجاں کیا ویندیاں آہدیاں ہن، تاں میں تیکوں پھاسی لا ݙیساں۔ وزیر آکھے بادشاہ کوں، پکھیں دی ٻولی میں نی سمجھ سڳدا، مہربانی کرو۔ بادشاہ آکھے، کائنا، ہک ہفتے توں بعد میں تیکوں پھاسی لا ݙیساں اگر جواب نہ ݙتو۔ وزیر اداس پریشان تھی تے گھر ݙو روانہ تھی پئے۔ گھر ونڄ تے ترٹڑ کھٹڑے دے اتے گرڑا وٹ تے ٻہہ تھئے۔ وزیر دی ہک دھی ہئی، او آ ڳئی اے۔ ݙٹھس بابا میݙا پریشان اے۔ پچھݨا کیتس، بابا کیوں پریشان ایں؟ کیا مسئلہ اے؟ ݙس میکوں۔ وزیر آکھے، میݙی دھی، میں ݙاڈھا پریشان آں۔ بادشاہ تے میں کٹھے ٻیٹھے ہاسے، اتوں کونجاں ٹپین۔ بادشاہ میکوں آکھیس، کونجاں کیا ویندیاں آہدیاں ہن، میکوں پتہ کائنی۔ ہݨ بادشاہ آہدے، میکوں جواب ݙیندیں ٹھیک، نہ تے میں تیکوں پھاسی لا ݙیساں۔ ہیں واسطے میں ڈھیر پریشان آں۔ وزیر دی دھی وزیر کوں آکھیس، بابا سئیں پریشان نہ تھیوو، سکون دی نندر کرو، سویرے اللہ دا ݙینہہ تھیسے، تہاکوں ہیندا میں جواب ݙیساں۔ تساں بادشاہ کوں ونڄ ݙساہے، بادشاہ تہاݙی جان بخش ݙیسے۔ وزیر اپݨی دھی دی ڳالھ سݨ تے سم پئے۔ سویرے اللہ دا ݙینہہ تھئے، آواز ݙتی اس، میݙی دھی کتھائیں توں؟ آ میکوں جواب ݙس، میں بادشاہ کوں ݙساں ونڄ۔ دھی جواب ݙتے، بابا سئیں بے فکر تھی ونڄو، میں روٹی پکا تے چئی اندی آں، روٹی کھا گھنو، جواب ݙیندی آں، ولا تساں ونڄو پئے۔ سکون نال وزیر روٹی کھادی اے۔ روٹی کھا تے فوراً سوال کیتس، میݙی دھی، جواب میکوں ݙے، میں چا تے ونڄاں بادشاہ دے محل اچ۔ تاں وزیر دی دھی جواب ݙتے، بادشاہ کوں ونڄ آکھو، کونجاں اے ویندیاں آہدیاں ہن، منجھ، تریمت تے کونجاں جئیں ویلے اٹھی تے جیݙے رخ چا کرن۔ اے جواب اے۔ وزیر سݨ تے روانہ تھی پئے، خوش تھیا ویندے۔ بادشاہ محل تے کھڑا ہا، ݙٹھس وزیر خوش تھیا آندے۔ بادشاہ کوں پتہ لڳ ڳئے جو وزیر جواب چئی اندے۔ محل دے وچ کچاری لڳ ڳئی اے۔ بادشاہ آکھے وزیر کوں، جی وزیر، کونجاں کیا ویندیاں آہدیاں ہن؟ وزیر آکھے، کونجاں اے ویندیاں آہدیاں ہن، منجھ، تریمت تے کونجاں کہیں ویلے وی جیݙے رخ چا کرن، پچھݨ آلا کوئی کینی۔ اے جواب اے۔ بادشاہ آکھے وزیر کوں، تیݙا جواب میکوں ٹھیک لڳدے۔ میکوں اے ݙس، تیکوں کئیں ݙسیے؟ وزیر آکھے، بادشاہ سلامت، میں آپ سوچ سوچ تے اے جواب ڳول آیاں۔ بادشاہ آکھے وزیر کوں، اگر توں اتنا عقل مند ہوندا تاں میکوں جواب اونجھلے چا ݙیویں ہا۔ اے تیکوں کہیں ݙسیے؟ میکوں ݙسیندیں ٹھیک، نہ تے ہݨ تیکوں پھاسی لیندا میں۔ وزیر دے متھے توں ولا پگھر نکھتا اے۔ وزیر ولا پریشان، سچیندا کھڑے دل دے وچ، ظالم کنے پھس ڳیاں، جواب وی آن ݙتم، ولا وی میݙی ڳچی اچ ڳیڑ۔ بادشاہ آکھے، وزیر کیا سوچی؟ وزیر آکھے، بادشاہ سلامت، اے جواب میکوں میݙی دھی ݙتے۔ بادشاہ آکھے وزیر کوں، اگر تیݙی دھی جوان اے، شادی کریندا میں، اگر انکاری تھیسے، تیکوں پھاسی تھیسے۔ وزیر آکھے بادشاہ کوں، بادشاہ سلامت، میں تہاکوں ہا نئیں کر سڳدا۔ میں اپݨی دھی کنے پچھساں، او اگر چاہسی تاں میں راضی آں، نہ تے بیشک میکوں پھاسی لا ݙے، قبول اے میکوں، میں اپݨی دھی دی مرضی دے خلاف کوئی قدم کائنا چیساں۔ وزیر روندا ہویا گھر پڄ ڳئے۔ وزیر دی دھی جونہی اپݨے بابے کوں ݙٹھے، پچھݨا کیتس، بابا سئیں وت کیا پریشانی اے؟ وزیر جواب ݙتے، میݙی دھی، میں بادشاہ کوں جواب تاں ونڄ ݙتا ہم، لیکن بادشاہ آکھے، جئیں تیکوں جواب ݙتے، او ݙس میکوں۔ میں تیݙا ݙسیم، ہوں آکھے، میں تیݙی دھی نال شادی کرݨ چاہنداں۔ اگر میکوں شادی نہ ݙتو، تاں میکوں ول وی پھاسی لا ݙیسی۔ توں اگر ہیں رشتے تے رضا مند کائنا تھیسیں، تاں میں رشتہ کائنا تھیوݨ ݙیساں، مر ویساں۔ وزیر دی دھی وزیر کوں آکھے، بابا سئیں، تساں بادشاہ کوں ونڄ تے ہا کر ݙیو۔ ہوں کوں آکھو، شادی دیاں تیاریاں کرے، نال شریعت دے میکوں گھن ونڄے۔ وزیر ٹر پئے بادشاہ دے محل۔ بادشاہ کوں آکھیس، اساں راضی اوں۔ بادشاہ ہا، پیسہ ہا، فوراً شادی تھی ڳئی اے۔ وقت گزردا رہ ڳئے۔ محل دے سامݨے ہک سوداگر آ تے خیمہ لا ݙتس۔ روز شہزادی محل تے چڑھ تے ہوں خیمے ݙو ݙیہدی ہئی، ہوں سوداگر ݙو ݙیہدی ہئی۔ وزیر دی دھی وزیر کوں نئیں ݙسیا جو میݙے دل دے وچ انتقام دی بھا بݨ ڳئی اے۔ شہزادی ٻانہی کوں بھیڄیس، ونڄ میݙا خفیہ پیغام چا ونڄ، ہیں سوداگر کوں ونڄ ݙے۔ سوداگر کوں آکھ، شہزادی دا حکم اے، ہیں خیمے دے وچوں سلنگ مار تے میݙے محل دے وچ آ تے میݙے کمرے دے وچوں نکل۔ میݙے محل دے وچ آ تے میکوں نہ ملیو تاں بادشاہ کوں تیݙی شکایت کرا تے پھاسی لوا ݙیساں تیکوں۔ ٻانہی شہزادی دا اے پیغام سوداگر کوں ونڄ ݙتا۔ سوداگر خوف کنوں ہا کر ݙتس۔ ٻانہی کوں آکھیس، شہزادی کوں ونڄ آکھ، جیویں توں حکم ݙیسیں میں اونویں کریساں، میکوں میݙی جان پیاری اے۔ ٻانہی شہزادی کوں خوشخبری آ سݨائی جو سوداگر راضی تھی ڳئے۔ او سلنگ مار مار تے تیݙے محل دے وچوں آ نکلسے۔ تے او ہݨ کنوں کم اپݨا شروع کر ݙتس۔ شہزادی انتظار کریندی رہ ڳی اے۔ ترے ݙینہواراں لڳ ڳن سلنگ مریندیں مریندیں۔ سوداگر محل دے وچ ونڄ نکھتے ہوندے کمرے وچوں تاں شہزادی ٻیٹھی ہئی۔ سوداگر آکھے، میں تہاݙے حکم دے مطابق حاضر تھی ڳیاں، حکم کرو کیا کرݨے؟ شہزادی آکھے سوداگر کوں، ݙر خوف نہ کر، میں تیکوں کشا نی آہدی۔ میݙے بابے نال ظلم تھیا ڳے، میں اوہو بدلہ گھنݨ چاہندی ہاں، تیݙی مدد دی ضرورت ہے۔ اگر توں میݙی مدد کرݨ کوں تیار ہئیں تاں میں وعدہ کریندی ہاں، تیݙے نال میں شادی کریساں تے باقی زندگی تیݙے نال گزریساں۔ سوداگر آکھے، ٹھیک ہے، میں نال ہاں تیݙے۔ شہزادی آکھے سوداگر کوں، بادشاہ کوں توں کر دعوت، ہونکوں آکھ میں سوداگر ہاں، تیݙے شہر دے وچ آیاں، کم کیتم، تجارت کیتی ایم، اڄ شام کوں میں اپݨے وطن تے ویندا پیاں، میݙی دعوت قبول کر بادشاہ سلامت۔ سوداگر سلنگ کنوں ولا روانہ تھی پئے اپݨے کیمپ دے وچ۔ سوداگر فوراً ونڄ تے بادشاہ ݙو دعوت دا پیغام بھجوا ݙتس، تاں بادشاہ ہوندی دعوت قبول کر گھدے۔ سوداگر ݙو بادشاہ پیغام بھجوا ݙتس جو تھوڑی دیر کر تے میں آ وینداں، تیݙی دعوت قبول ہے۔ بادشاہ سوداگر ݙو ونڄݨ کیتے گھر تیاری کھڑا کریندا ہا، نال شہزادی وی کھڑی ہئی۔ شہزادی کوں آکھیس، میں ایویں کجھ دیر تک آ وینداں، سامݨے خیمہ لڳا پئے، میں اتھوں دعوت کھا تے فوراً ول آنداں ولا۔ شہزادی آکھے، ٹھیک ہے۔ بادشاہ جوں ہی ایݙوں دروازے کنوں روانہ تھئے، شہزادی سلنگ کنوں بھڄ پئی ہے۔ سلنگ نزدیک ہا، دروازے آلا سفر ذرا وݙا ہا۔ بادشاہ کنوں پہلے شہزادی خیمے دے وچ ونڄ پڄی ہے۔ بادشاہ جوں ہی پڄے، ݙٹھس حیران تھی ڳئے۔ خیمے دے وچ شہزادی ٻیٹھی ہے۔ اتھائیں کھڑیں پیریں ولا پچھوں تے روانہ تھی پئے۔ او جوں ہی بادشاہ پچھوں تے روانہ تھئے، شہزادی ولا سلنگ کنوں بھڄ تے پہلے ہوں کمرے دے وچ ونڄ کھڑی ہے۔ ولا بادشاہ کمرے دے وچ آ تے ݙٹھس، شہزادی اونویں کھڑی ہے۔ تاں پریشان تھی ڳئے۔ شہزادی ولا ایں سلنگ کنوں دھروکڑی ماری ہے۔ بادشاہ کنوں پہلے خیمے دے وچ پڄ ڳئی ہے۔ بادشاہ ولا تھوڑی دیر نال ونڄ پڄے۔ ݙٹھس ولا سامݨے ٻیٹھی ہے۔ پچھݨا کیتس، بادشاہ، اے میں کیا ݙیہدا پیاں؟ توں اتھاں وی ہئیں، اوݙے وی ہئیں، میں پاڳل تھی ویساں، میکوں راز ݙسو۔ شہزادی آہدی پئی ہے بادشاہ کوں، بادشاہ، توں بھلیا ودیں، اساں ݙو بھیݨیں ہوں، ہکی شکلاں، ہکی تصویر۔ بادشاہ ذرا متھا پکڑ ٻیٹھے، لحظے دے بعد پراݨی سُر اچ آ ڳئے۔ آکھیس، اچھا ٹھیک ہے، تھی سڳدے۔ سوداگر آکھے، اساں ہݨ تیاری شروع کریندے پیوں، اساکوں ولا اجازت بخشو۔ بادشاہ آکھے، اڄ منگو، کیا منگدو؟ تہاکوں کینجھا تحفہ ݙیواں؟ جیویں تساں آکھسو، میں اونویں کریساں۔ سوداگر آکھے، اساکوں ٻیا کشا نہ ہووے، اساکوں صرف اپݨے ݙو شاہی گھوڑے چا ݙے، باقی جتنا وی گھوڑے ہن، ہنیں ݙو گھوڑیں دا مقابلہ نہ کر سڳدے ہن، او گھوڑے اتنا تیز ہن۔ بس جوں ہی ݙوہیے گھوڑیں تے ٻیٹھن، گھوڑے ہوا نال ڳالھیں کرݨ پئے ڳن، دھوں اندھار گھت ݙتے نے۔ 2 گھنٹیں دے اندر اندر ٻی شاہی اچ پڄ ڳن۔ بادشاہ جوں ہی اپݨے محل دے وچ واپس ڳئے، ݙٹھس شہزادی کینی، پورا شہر پٹ ماریس، ہونکوں نئیں لبھی۔ بادشاہ کوں اپݨیاں کیتیاں نئیں نظریاں، ٻئے دیاں غلطیاں نظردین۔ وزیر نال وی ڳݨ مونجھ ہئی پئی، وزیر وی ٻئے رستے دے نال روانہ تھی پیا۔ شہزادی بادشاہ کنے اپݨا بدلہ گھدے۔ دوستو، کمنٹ ضرور کریسو، اڄ دا قصہ تہاکوں کیویں لڳے؟ جند جیوو شالا تے خیر ہووے ہے۔